مانجهي او مانجهي او مانجهي او مانجهي او او مانجهي او. ڪجا ٿو ڏسين؟ ويرو پيو ڏسان. ڏسان پيو ته مس مس جوار ختم ٿي آهي، ڀڳي پئي اچي. هائو، سچ ٿو چوين. معنيٰ ته تياري ڪري رکون. هائو، پر هن ڀيري ڪاڪو الهانو به پاڻ ڀيڙو هلندو. ڪاڪو الهڏنو ته وڏي پاڻي کان وئون ٿو وڃي، اهو ڪيئن هلندو؟ هائو، هاڻ هت ڌنڌو ڪين رهيو آهي. ويچاري کي اچي غربت وڪوڙيو آهي، سو مجبوري ۾ پاڻ ڀيڙو ٿو هلي. آئون چاچي الهڏني کان ارهو ناهيان، کيندو پيئندو پنهنجو. ۽ ٻي ڳالهه سڻي اٿئي؟ ڪهڙي؟ ٻڌو اٿم ته سومار وارن کان ڀولو کسجي ويو آهي. اي، اها ڳالهه آهي ته آئون ته ڏاڍو خوش ٿيو آهيان. اي الله ڪندو سڀن کان ڀولا کسبا. آمين. پر اهي ڀولا رڳو پاڻ جهڙن غريبن کان ٿا کسجن. اي وڏن ٺيڪيدارن جو ته ڪير نالو ئي ڪونه ٿو وٺي. اي ماڻڪ، تون بلڪل سچ ٿو چوين. ٺيڪيدار مانگر وٽ به پورا پنج ڀولو آهن. ڏسجانء، اهو سومار وارو ڀولو به سيٺ ماگر کان ئي نڪرندئي. يار، ڪجهه اچون. جتي ڪٿي اها انڌير نگري لڳي پئي آهي. ٺيڪ آهي ماڻڪ، آئون هلان ٿو. هوٽل ته وڃي چانهه ٿو پي اچان. اي اسلام عليڪم. اي ادا خميسا، اي تنهنجي گهر ۾ ته نلڪو لڳل آهي، هي پاڻي ڪٿان کان ڀري پيو اچين؟ اي گهر جو نلڪو خراب ٿي پيو آهي ۽ هونء وري هن جو ڪهڙو مٺو پاڻي آهي، اي کارو زهر آهي، ڀري پيئون پيا. اي ادا خميسا، اهو ئي ته مسئلو آهي، اسان ماڻهو ته مٺي پاڻي پيئڻ لاء سکي ويا آهيون. اي ادا الانا، اي اڳئين سال ۾ هڪڙو دفعو پاڻي مٺو ڏيندا ها ۽ پلو به ٿيندو هو ۽ مٺو پاڻي پي ڍؤ ڪندا هئاسين ۽ انڊيا وارن اسان جو مرغي پاڻي بند ڪري ڇڏيو آهي پوء اتي ڊيم ٺاهيا اٿن پاڻي اسان جو روڪيو اٿن. اي هائو ادا خميسا ان جي ڪري ته سمنڊ جي سڄي پٽي تباهه ٿي وئي آهي. کارو روز کڙ کڙ ڪري اسان جون سوين ايڪڙ زمينون ڳڙڪائيندو ٿو وڃي. اي ٻڌو آهي ته اسان واري حڪومت به جيڪو آهي هاڻي اک پٽي آهي ۽ الله ڪندو ۽ پاڻي ملي ويندو. غريب ماڻهن کي جيڪڏهن بکيو ۽ اڃيو مارڻو اٿن ته انڊيا وارا ڀلي وڃي پاڻي روڪين، پوء هتي رڳو سمنڊ ۽ طوفان هوندا، روز نيون مصيبتون هونديون، روز نوان ڏچا هوندا. هائو ادا، اها ڳالهه به ڪنهن عقل واري کي سمجهه ۾ ايندي. هتي ته سڀ لالچي ۽ مت جا مجهل ماڻهو آهن. اي ادا خميسا، ٿڪي پيو هئين نه ته هي پاڻي آئون تنهنجي گهر تائين کڻائي هلان. اي نه نه مهرباني، ايڏو ڪو وزن ڪونهي، آء پاڻ کڻان پيو. هاڻي ڊراما سيريل پاڻي ۽ پريت جا تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.